أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحشر. بۇ ھەشر قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ھەشر قىلىش. يەنى توپلاش، جەمئىي قىلىش، يىغىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. بىز ئەمدى كىتابۇل فىتەن دېگەن شۇ كىتابنى ئوقۇۋاتىدۇق ئەنە. ئالدىنقى دەرسىمىزدە ئەنە قىيامەتنىڭكى ئالدىدا قانداق ئالامەتلەر بولىدۇ، بەلگىلەر بولىدۇ، چوڭ، كىچىك. ئۇ بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مانا بولىدىغان چوڭ ئىشلارنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاندىن سۇرغا پۈۋلەش، يەنى سۇرنى تارتىش دەيمىز. قىيامەت قانداق ئادەملەرگە، ئادەملەر قانداق بولغان چاغنىڭ ئۆزىدە، مانا قىيامەت بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن قىيامەت بولغاندىن كېيىن ئەسكى ئادەمنىڭكى ئۈستىدىگە، شۇ ئەسكى ئادەمگە بولماقچى ئەمدى. ئەسكى ئادەم قالغان ۋاقىتتا يەر شارىدا. ئۇنىڭدىن كېيىن سۇر تارتىدىغان بولدى. سۇر تارتىپ، ئىككى دانە سۇر ئىككى خىل بولىدىغان بولدى. بىرسى، بىر ئۆلۈپ، بىر تارتىدۇ، ھەممىسى ئۆلىدۇ. يەنى ھوشىدىن كېتىپ. ئىككىنچى سۇردا ئاندىن كېيىن ھەممە ئىنسانلار قوپىدۇ. قوپۇپ، ئاشۇ ھېلىقى قۇرئاندا دېگەندەك، شۇ چېكەتكىدەك ئۆزىنى نە دەپنە قىلغان بولسا، مانا شۇ يەردىن قوپىدۇ. ئەمدى قوپقاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى بۇ نەشر. يەنى شۇ ئۆلگەندىن كېيىن ئۇنى قوپتۇرۇش، ئۇنى چېچىش مانا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدا بولغان ئىشلار ھەشر قىلىش. يەنى ھەشر قىلىش بولىدۇ. يەنى ھەشر دېگەن لۇغەت مەنىسى بۇنىڭكى جۇغلاش، توپلاش. حشر يحشر حشر. حاشر، مەھشۇر دەپ ئاتىلىدۇ. يەنى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە بولسا، ھەشر قىلىش دېگەن گەپ. يەنى ھەشر قىلىش دېگەن گەپ شۇ ئۆلگەندىن كېيىن ئىنسانلارنى مۇشۇ ئۆزىنىڭكى مۇشۇ دۇنيادا قانداق ياشىغان بولسا، شۇ ياشىغان ئاشۇ شەكىل بويىچە تۇغۇلغاندىن تارتىپ، مانا ئۆلگۈچە بولغان ئارىلىقتىكى ئاشۇ بەدىنى قانداق بولغان بولسا، ئۇنىڭكى مانا ھېچقانداق بىر يېرى قالماي، ھەممىسى تولۇق بىر شەكىلدە مانا ئۇنى شۇ قەبرىدە قوپتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىنسانلارنى ئاللانىڭكى ئالدىغا ئاپىرىپ، بۇنى مانا توپلاپ جەمئىي قىلغان گەپ ھەممىنى. بۇ ھەشر قىلىش. بۇ ھەشر قىلىدىغان يەر قاۋۇن. ئەمدى ھەدىستە دېيىشىچە، مۇشۇ شامنىڭكى زېمىنى دەيدۇ، ھازىرقى مۇشۇ پەلەستىن، لۇبنان، ئوردۇن، سۈرىيە قاتارلىق يەرنىڭكى ئۆزىنى شۇ ھەشر قىلىدىغان زېمىن مۇشۇ يەر شارىنىڭكى ئۆزىدە بولىدۇ. يەر شارىنىڭكى ئۆزىدە بولغان بولغاندىكىن، مانا ئاشۇ يەردە ئىنسانلار شۇ قەبرىسى قوپقاندىن كېيىن، ئىنسانلارنىڭ ھەممىسىنى ئاشۇ يەرگە ئەكىرىپ، ئاشۇ يەردە توپلاپ، ئاندىن كېيىن ئاللا بۇ يەردە ئاندىن كېيىن بۇلىنى نېمە قىلغان بولدى ئەمدى؟ ھېساب ئالىدۇ ئەمدى ئۇنىڭدىن كېيىن. ئەمدى ئۇ ھەشر دېگەن مەنىچۇ مۇشۇ. بۇ ھەشر قىلىشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە ئايەتتە دېيىلىدۇ. ھەم بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز بۇ ھەشر قىلىشتىن ئىبارەت بولغان. بۇنىڭغا ئىشەنمىسەك، بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى ئايەتكە ئىشەنمىگەن بولىمىز. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسىغا ئىشەنمىگەن بولىمىز. بۇ بىزنىڭكى دىنىي ئەقىدىمىز، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى. يەنى ھەشر قىلىش دېگەن. ئەمدى بۇ يەردە ھەشر قىلىشنىڭكى ئۆزى يۇقىرىدا ھەدىستە يەنە بىر ئىككى تەرەپتىن بىر ھەشر قىلىش، يەنى بىر ئوت چىقىپ، ئوت چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئادەملەر ئۆزىنىڭكى مەھشەرگاھىغا مانا ئاپىرىدۇ دېگەن بىر ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر ھەشر بار. يەنى بۇ ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە دۇنيادا ئىككى دانە ھەشر، ما ئاخىرەتنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئىككى دانە ھەشرچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دۇنيادىكى بۇ قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان ئالامەتلەرنىڭكى قاتارىدا بۇ ھەشر دېگەن شۇ. ئەمدى بۇ يەردە شۇ ھەشرنىڭكى ئۆزى بىرسى، مۇشۇ ئىنسانلار ئۆزى مۇشۇ قوپقان ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ يەردىن بىر نېمە قىلىش. يەنى بۇ ئۇنى توپلاش. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى خىل ھەشر، مانا ھەر ئىنسانلارنى، كاپىرنى دوزاخقا، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى، شۇنىڭ بىلەن بىرلىكتە، يەنى مۇسۇلمان مۆمىنلارنىڭكى ئۆزىنى جەننەتكە ھەشر قىلىش بولغان بولىدۇ. ئەمدى ئۈچىنچى خىل ھەشر دېگىنىمىز يەنە ھازىرقى دېگەندەك، مانا ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى قەبرىسىدىن، مانا ئىنسانلارنىڭكى ئۆزى قەبرىسى ياكى دەپنە قىلماي باشقا يەردە ئۆلگەن بولسا، مەسىلەن، دېڭىزدا ياكى ھايۋان بىر نەرسە يەپ كېتىپتۇ ياكى بولمايدۇ مۇشۇنداق كۆيدۈرۈلۈپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى بۇ، ئۇ بىر ھەشر قىلىش بولدى. ھازىر ما ھېلىسى ئوقۇۋاتقىنىمىز ھازىر مۇشۇ بابتىكى ھەشر مۇشۇ ئۈچىنچى خىل ھەشر بولدى. ھەم تۆتىنچى خىل ھەدىس، تۆتىنچى خىل ھەشر دېگەن، يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىنى ھەممىنى سوتلاپ ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرى بارىدىغان، توپلىنىدىغان بىر يېرى بار. مانا ئۇ قاۋۇم ياخشى مۆمىن ئادەملەر بولغان بولسا جەننەتكە، يامان ئادەملەر بولغان بولسا ئۇ چاغ ئۆزى دوزاخقا ھەشر قىلىش. ئەمدى ھازىرقى ھەشر ما ھەدىستىكى ئەمدى شۇ ئۈچىنچى خىل، يەنى قەبرىدىن قوپقاندىن كېيىنكى توپلاش. ئۇ چاغدا تىرىلغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆز ئىختىيارى يوق. مانا ئەتراپتا ئوت چىقىپ، ئۇنى ھەممىنى قىلىپ، ئۇ يەردە ئەكىرىپ، مەيدانغا ئەكىرىپ، ئۇ چاغدا سوتلايدىغان گەپ. مانا مۇشۇ ھەشرنىڭكى ئۈستىدىكى مانا باب بۇ. بىرىنچى پەسىل. سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى، بۇ سەھل ئىبن سەئد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەشر قىلىنىدۇ ئىنسانلارنى قىيامەت كۈنى بىر زېمىنغىكى ئاپئاق، ئاق زېمىنغا، مەن ئەپرا، سەل ئاقامتۇل، بەكمۇ ئاق ئەمەس. ماۋۇ بەيلا دېگەن مۇتلەق بىر ئاق ئەمدى. ما ئەپرا دېگەن، ئەفر دېگەن گەپ، يەنى قىزىللىققا مايىلراق بىر زېمىنغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭغا نېمە قىلىنىدۇ؟ قىيامەت كۈنى مانا ئىنسانلارنى قەبرىدە قوپقاندىن كېيىن، مانا تىرىلدۈرگەندىن كېيىن ئاللا تائالا مانا ئۇ ئىنسانلارنى شۇ زېمىنغا نېمە قىلىنىدۇ؟ ھەشرچۇ قىلىنىدۇ. بۇ زېمىننىڭ ئۆزى نېمە ئوخشايدۇ دېسە، بىر ئاپئاق بۇغداي نېنىنىڭكى توغاچقا ئوخشايدۇ. يەنى قورس، يەنى دۇمبىلاق. يەنى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى ئۇ زېمىننىڭكى شەكلى، مانا بۇ بۇغداي نان بار، يەنى نەقىي دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئاپئاق ھېلىقى كېپىكىدىن ئايرىلغان ئۇننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نەقىي دەيدۇ، پاكىز يەنى. ئەمدى قۇرسەتۇن دېگەن، يەنى بۇ قۇرس دېگەن توغاچ نان، يەنى دۇمبىلاق. يەنى ئاپئاق توغاچ نانغا ئوخشاش ئاشتاق بىر زېمىنغا بۇ يەرگە نېمە قىلىنىدۇ؟ بۇ يەردە بۇنىڭغا بۇ يەرگە جەمئىي قىلىنىدۇ. شۇ يەرگە توپلىنىدۇ ئىنسانلارنىڭكى ئۆزى. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ھەشر مۇشۇ ئاپئاق، يەنى توغاچ نانغا ئوخشايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھېلىقى، بۇ يەردە پەقەت، بۇ يەردە ئوخشىشىشنىڭكى ئۆزى مۇشۇ ھېلىقى، ئاشۇ توغاچ ناننىڭكى، مانا ئاق توغاچ ناننىڭكى ئۆزى قانداق؟ مانا ئاپئاق بۇ دۇمبىلاق. ئانداق بولغاندىكىن، شۇ زېمىننىڭكى ئۆزى شۇ ئاق، يەنى توغاچ نانغا ئوخشايدۇ دېگىنىمىز، بۇ يەردە ھەرگىز ھېلىقى بۇ مىقدارى يەنى مۇشۇنچىلىك ئوخشايدۇ ئەمەس. يەنى بۇنىڭكى شەكلى قانداقكەن؟ ئاشۇ ناننىڭكى رەڭگى، ئاشۇ ئاقامتۇل، ئاشۇنداق دۇمبىلاق كەلگەندەك، زېمىننىڭكى شەكلىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. ئاشۇنداقچۇ كېلىدىكەن. يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىندا ھېچقانداق بىر بەلگە يوق بىر ئادەم ئۈچۈن. بىر ئادەمنىڭكى ئۇ يەردە ھېچقانداق دۇنيادا ئۇ يەر شارىدا بەلگىسى يوقاپ كېتىدۇ. يوق ئۇ يەردە. يەنى بۇ يەردە زېمىندا، شۇ زېمىننىڭ ئۆزىدە ئۇ چاغدا ھېچقانداق بىر ئادەمنىڭ بەلگىسى يوق دېگەن. مانا ھازىر دۇنيادا ھەر بىر ئادەمنىڭ، ھەر بىر جامائەت، ھەر بىر دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى ئىگىلىك، ما مېنىڭكى دەيدىغان، ئىگە بولىدىغان ئاشۇنداق بىر نېمىلىرى بار، بەلگىلىرى بار. مانا بەلگىلىرى بار. مانا شۇ بەلگىگە قاراپ، ھە، مېنىڭكى، مەسىلەن، ئۆي بولغان بولسا، ئايەر مۇنداق، مېنىڭ بايا، مېنىڭ ئۆيۈمنىڭكى ئايەر مۇنداق، مايەرگە بارىمىز، ئايەرگە بارىمىز، مۇنداق بولىدۇ، ئانداق رەڭ، مۇنداق شەكىل دەپ ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىكى بۇنىڭغا قاراپ بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۈلكى ۋە ئىگىدارچىلىق قىلغان مال-مۈلكى ئىكەنلىكىنى بۇ يەردە بىلىدۇ. ھازىر بار ئەمدى. شۇنىڭغا قاراپ بىلىدىغان گەپ. ئەمما ئۇ كۈننىڭكى ئۆزىدە ھېچقانداق ئۇنداق بەلگە يەر شارىدا قالمايدۇ. مانا بۇ ئۆي قالمايدۇ. ھەم تاغمۇ قالمايدۇ، دېڭىزمۇ قالمايدۇ. ھەممىسىچۇ قۇرۇپ كېتىدىغان گەپ. قۇرۇپ كېتىپ، شۇ زېمىننىڭكى ئۆزى تۈپتۈزچۇ بولىدىغان گەپ. تۈپتۈز بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، ۋاي، ما يەر مېنىڭكى، ما يەر مۈلكۈمتى، مەن ئايالىكتىم، مايالىكتىم، مېنىڭ يېرىمىز مانداقتى، مانداق گۈزەلتى، مېنىڭ ئانداق دېڭىز بارتى دەيدىغان ئىش يوق. ما يەردە تاغ بارتى دەيدىغان ئۇنداق بىر ئىشمۇ، ما يەردە جىلغا بارتى دەيدىغان ئىشمۇ يوق. ھەممىسى تۈپتۈز بولۇپ كېتىدۇ. شۇنداق بىر زېمىنغا نېمە قىلىنغان گەپ؟ توپلىنىدىغان گەپ. ئەمدى ئۇ چاغدا ئۇنداق بولىدۇ دېگەنكىن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئىگىدارچىلىق قىلىشنىڭكى ئۆزى ئۇ كۈنلەردە يوق. پەقەت پۈتكۈل نەرسىنىڭكى ئىگىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەقىقىي، مانا كىمگە، مانا بۇرۇن تارتىپ زادى ھەممە ۋاقىتتا ئاللانىڭ، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە نەرسىنىڭكى ئىگىدارچىلىق ئىشى، ھوقۇقى كىمدە؟ ئاللادا بولىدۇ. مانا ئاللادا بولغاندىن كېيىن، بۇ چاغدا ئىنسانلارنىڭ ھېچقانداق بىر ئىگە بولاي دەيدىغانغا ئۆلگەندىن كېيىن مېنىڭكى زېمىنىم ئايات ئانداقتى، ئۆيۈم مانداقتى دەيدىغان ئۇ بەلگە قاراپ بىلىدۇ-دە ئەمدى. ئۇنداق نەرسە قالمىغاندىن كېيىن ئۇ پۈتۈنلەي تۈگەيدۇ. ئىگىدارچىلىق قىلىش دېگەن نەرسە. پەقەت ھەممە نەرسىنىڭكى ئىگىسى ئاللا ئۈچۈن قالىدۇ. ئاللا ئۈچۈن بولغاندىن كېيىن، شۇڭا ئاندىن كېيىن، ھە، كەلدىڭىزما؟ دەپ ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ سوتلايدىغان گەپ. ئەمدى ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ زېمىن قىيامەت كۈنى بىر پارچە بىر نان بولىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى بىر نان بولىدۇ، دەيدۇ. مانا يۆتكەيدۇ شۇ زېمىننىڭكى ئۆزىنى جاببار تائالا ياكى شۇ بىر تائالا ئۆزىنىڭكى قولى بىلەن نېمە قىلغان گەپ؟ يۆتكەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خۇبزەتۇن دېگەن بىر تال نان دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە يەتەكەپپەئۇھا دېگەن، تەكەپپە، يەتەكەپپەئۇ دېگەن ناننى ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە يۆتكەپ، خېمىنى يۇغا ۋاقتىدا خېمىنى، يەنى، ئاي قولىدا ئايزىگە يۆتكەيدۇ، مايزىگە يۆتكەيدۇ، ئۇنىڭدىن كېيىن نان قىلىمەن دەپ، ئانى قىلىدۇ، مانى قىلىدۇ، ئاندىن كېيىن دۇمبىلاق قىلىمەن دەيدۇ، ئۇنى مۇنداق قىلىدىغۇ. شۇنداق يۆتكەيدۇ دەيدۇ. يەنى، ئاللا تائالا زېمىننى ئاشتاقچۇ يۆتكەيدۇ. ئەمدى بۇ يەردە زېمىننىڭكى ئۆزى قىيامەت كۈنى بىر نان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نان بولىدۇ دېگەندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، يەنى بۇ يەردە دەيدىكى، شۇ زېمىننىڭكى ئۆزى ئادەم يەيدىغان بىر نان ھالەتكە كېلىپ، ئىنسانلارنىڭكى شۇ يەيدىغان، ئاچ قالغان ۋاقتى يەيدىغان ئاشۇ زېمىننىڭ ئۆزى نان ھالەتكە كېلىدۇ. يەنى نان ھالەتكە كېلىدىكى، ئۇ زېمىننى يەيدۇ دەيدۇ ئەمدى. يەنى قورساق ئېچىپ، ئۇنى قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ يەردە نېمە قىلىدۇ؟ يەيدۇ ئەمدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بىر نان بولىدۇ دېدى. بۇ يەردە ئەمدى بىر نان بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە، بۇ ناننىڭكى ئەينەن شەكلى ئوخشاش ياكى دۇمبىلاق بولىدۇ دېگەن گەپ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ياكى بولمايدۇ، بۇ نان، بۇ زېمىننىڭكى ئۆزى يېيىلىدىغان نان بولىدۇ. يەنى نان. ئۇنى ئىنسانلار ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ يەيدۇ دېگەن گەپ. قانداقكى مانا يۆتكەيتتى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى نېنىنى سەپەردە. يەنى سەپەر قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە قىلىپ يۆتكەيتتى؟ مانا ناشتىلىق قىلغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ سەپەردە مۇشۇنداق يۆتكەيدۇ. ئەمدى قىيامەت كۈنى شۇ ھېلىقى بىر پارچە نان بولۇشى، مانا مېھمان، يەنى قەھۋە تولغان ھالەتتە، يەنى ناشتا بولغان ھالەتتە جەننەت ئەھلى ئۈچۈن. جەننەت ئەھلىنىڭكى ئاشۇ نېمىسى بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناشتىلىق بولىدۇ. ئەمدى نۇزۇلەن دېگەن گەپ، نۇزۇلەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا، يەنى چۈشتى دېگەن گەپ. چۈشتى دېگەن گەپ شۇ مېھماننىڭكى باشتا بىر ئادەمنىڭ ئۆيىگە چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا رەسمىي مېھمان قىلىشنىڭكى ئالدىدا. مانا رەسمىي مېھمان قىلىشنىڭكى ئالدىدا ئاشۇنداق بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا بۇ، ئۇنى نۇزۇل دەيدۇ. يەنى ناشتا قىلىش. يەنى ما مېھمان كېلىپ تۇرغۇچە، سىلى نېمە قىلىپ تۇرۇڭ بۇنى، مانا يەپ تۇرسىلا دەپ ئالدىن سىن چاي ئەكەلمىز يا، شۇ سىن چاينىڭ ئۆزىنى نۇزۇل دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئەمدى بۇ ھەدىسنىڭكى زاھىرىدا، يەنى دېمەك، مۇشۇ يەر شارىنىڭكى ئۆزى نان بولۇپ، يەنى ئاپئاق دومىلاق. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا كىشىلەرنىڭكى ئۆزى، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مانا ئاشۇ چاغنىڭ ئۆزىدە ئاشنى سىن چاي شەكلىدە، يەنى، ناشتا شەكلىدە ئۇنىچۇ يەپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن كەلدى، بىر ئادەم، يەھۇدىيدىن بولغان بىر ئادەم كەلدى. كېلىپ دېدىكى، بارەكەر راھمانۇ ئەلەيكە يا ئەبەل قاسىم. مانا راھمان تائالا ساڭا، بەرىكەتلىك قىلىپ بەرسۇن، ھەي ئەبا قاسىم. ئەنا ئۇخبىرۇكە بىنۇزۇلى ئەھلى جەننەتى يەۋمەل قىيامەت. ئايا خەۋەر بەرمەيمەن مەن ساڭا، ئەھلى جەننەتنىڭكى مانا ناشتا قىلغان، ناشتىسىنى مەن ساڭا خەۋەر بەرمەيمەنمۇ قىيامەت كۈنىدە؟ قىيامەت كۈنىدە ئاشۇ مۇئمىنلارنىڭكى مانا ئەھلى جەننەت كىرىدىغان كىشىلەرنىڭكى ئاشۇ يەردە ناشتا قىلغان بىر ناشتىسى بار. مانا بىرىنچى قېتىم يەيدىغان. مانا شۇنى مەن ساڭا دەپ بەرمەيمەنمۇ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە ماقۇل دەپ بەر دېگەن ۋاقىتتا دېدى ئۇ ئادەم، تەكۇنۇل ئەرزۇ، بولىدۇ زېمىن بىر نان بولىدۇ دېدى. بولىدۇ. خۇبزەتۇن ۋاھىدە. يەنى بىر نان، بولىدۇ، دەپ، شۇنداق دېدى. بىر نان بولىدۇ دېگەندىن كېيىن، قانداقكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا دېگەندەك ئاشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، بىزگە قارىدى. قاراپ ئاندىن كېيىن كۈلۈپ كەتتى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېزىق چىشى مانا ئاشكارا بولدى. شۇنداق كۈلۈپ كەتتى. ئاندىن كېيىن دېدى. يەنە ھېلىقى ئادەم، ئايا ساڭا مەن خەۋەر بەرمەيمەنمۇ شۇ ئەھلى جەننەتلەرنىڭكى ئىداملىرىنى؟ يەنى ئۇنى، سەي ئارىلاشتۇرغان ئاشۇنداق يېمەكنىڭكى ئۆزىنى مەن ساڭا شۇ دەپ بەرمەيمەنمۇ؟ دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ ئۇ، بالام، ۋە باللام ۋە نۇندۇر. دېدى دەيدۇ. يەنى ئەھلى جەننەتنىڭكى يەيدىغان يېمەكلىرىنىڭكى ئۆزى، يەنى بادام بولۇپ، يەنى ئىدام. ئىدام دەيدۇ، ئىدام دېگەن، ئاشۇ سەيدەك بىر نەرسە قورۇش ئارقىلىق، ئۇنى قورۇپ، ئاندىن كېيىن نان بىلەن ئارىلاشتۇرۇپ شۇ يەيدىغان يېمەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىدام. ئۇنىڭغا مەسىلەن ئاچچىق سۇ قۇيۇپ، ئۇ يەيدىغان يېمەكنىڭكى ئۆزى. يەنى قورۇما. قورۇما يېمەك. قورۇما يېمەك دېگەندىكى قورۇما يېمەكنىڭكى ئۆزى دەيدۇ بۇ ئادەم، لام ۋە نۇن، بولىدۇ دەپتۇ. ئەمدى نۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ بېلىق دېگەن گەپ. ئەمدى لام دېگەن نېمە ئۇ دېگەن ۋاقىتىمىزدا دېدىلەر ساھابىلەر، نېمە بۇ گەپ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئۇ ئادەم، يەنە بۇ لام دېگەن ئۇژا، يەنى ئۇژا، يەنى كالىنىڭكى ئەركىكى، ئۇژا دەيدۇ. ۋە نۇن دېگەن نۇن، يەنى، بېلىق. كى يەيدۇ. مانا بۇ، شۇ ئىككىسىنىڭكى، ئاشۇ ئۇژا بىلەن بېلىقنىڭكى جىگەرسىنىڭكى ئۇۋۇشۇقىدىن. يەنى زائىد دېگەن گەپ، كەبىت دېگەن نېمە، جىگەر. جىگەرنىڭكى ئۇۋۇشۇقى دېگەن، جىگەرنىڭ ئۇۋۇشۇقى بىلەن قېلىپ قالغان يەرنىڭكى ئۆزىدىن مانا 70,000 كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ يەيدۇ. يەنى 70,000 جەننەتكە كىرگەن كىشى بار، شۇ ئاشنىچۇ يەيدۇ دەپ مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىنى ئاشۇ ھەشر قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ زېمىننىڭكى ئۆزى بىر نان بولۇپ، نان بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ھەممە ئەھلى جەننەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىن چاي شەكلىدە ئۇنى تۇنجى قېتىم يەيدىغان گەپكەن. ھە، ئۇنىڭدىكى جەننەتكە تېخى باشقا نېمەتچۇ بار ئەمدى. ئەمدى بۇ ھەدىستىكى زاھىرى مۇشۇ. ئەمدى يەنە بىر ھەدىسكە قارىغاندا، يەنە بىر چۈشەنچە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى زېمىننىڭكى ئۆزى، مانا بىر نان بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، زېمىن بىر نان، ناننىڭكى ئۆزى قانداقكى دۇمبىلاق، ئاشۇنداق ئاقامتۇلراق بولغاندەك، ھازىرقى ئاپئاق نان يوق. ھازىر دېگەن كېپىكىنى تارتىپ ھەممىنى ئايرىپ، ئوپپاق بولۇپ كەتتى. ئۇ ۋاقىتتىكى نان سەل قارامتۇل، يەنى ئاق بولسىمۇ قارامتۇلراق بولىدۇ، قىزىلراق. ئەمدى قىزىلراق مۇشۇ قارامتۇل بولغاندىن كېيىن، نېمە بۇ ئوخشىتىش شەكلىدە مۇشتاق بولىدۇ. ئەمدى ئوخشىتىش شەكلىدە زېمىن ئاشتاق بولغاندىن كېيىن، بۇ جانى تۈپتۈز، زېمىننىڭكى ھەممىسى نانغا، يۈزۈم شۇ ئاق ناننىڭكى يۈزى تۈپتۈز بولىدۇ، يەنى سىللىق، ئاشۇنداق ئاقامتىلراق بولغاندىن كېيىن، بۇ يەردە زېمىندا ھېچقانداق بىر نەرسە ئېگىز، پەس دېگەن نەرسە قالمايدۇ. ئۆي، تاغ ۋە ھاكازا بىر نەرسە. مانا بۇنىڭدا ئوخشاتتى دەپ، مۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا ئېتىقادچۇ قىلىمىز. يەنى بۇنداقمۇ كۆز قارايمىز. بۇنداق كۆز قارايدىغانلارمۇچۇ بار ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇنى، ياق، ئۇنداق ئەمەس، ئاشۇ ھەدىسنىڭ زاھىرى، يەنى ئاشۇ زېمىننىڭكى ئۆزى قانداق، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەھلى جەننەت يەيدىغان بىر نان بولىدۇ. سىنچاي شەكىلدە دەپ شۇنداقچۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئۇنىڭكى جىگىرىنىڭكى ئۇۋۇشۇقىدىن 70 مىڭ ئادەم يەيدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا ھەدىسىدە ئەنە 70 مىڭ ئادەم سوراقسىز مانا كىرىدىغان ئادەمنىڭكى گېپىنىچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن بۇ جەننەتتىكى شۇ يەنە 70 مىڭ ئادەم مانا مۇشۇ دېمەكچى ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەشر قىلىنىدۇ ئىنسانلارنى ئەلە سالاسى تەرائىق. يەنى ئۈچ خىل يول بىلەن ھەشرچۇ قىلىنىدۇ. يەنى ئۈچ خىل جامائەت بىلەن ھەشرچۇ قىلىنىدۇ. مانا ئۇلارنىڭكى بىرسى راغىب، راھىب. بۇنىڭ تەپسىلى تۆۋەندە كېلىدۇ. يەنى بىر خىلى ئۇ جەننەتكە نېمە قىلغان؟ رىغبەت قىلىدىغان. يەنى ما دۇنيادا رەسمىي جەننەتكە قىزىقىپ، جەننەتكە كىرىدىغان ئەمەللەرنى قىلىپ ئۆتكەن. مانا دوزاخنىڭكى ئىشىدىن ئۇلىدىن نېمە قىلغان؟ راھىب. دوزاخقا كىرىدىغان ئىشتىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئېھتىيات قىلىپ قورقۇپ، مانا ئۇ ئىشنى قىلمىغان، يەنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەملەر مانا بۇ خىلچۇ بولىدىغان گەپ. ئاشۇ ھەشر قىلىپ قەبرىدە قوپۇپ، ئاشۇ سوت مەيدانى تەرتىپلەپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى ئىككىنچىسى، ئىككى ئادەم تۆگىنىڭ ئۈستىگە بولىدۇ. ئۈچ ئادەممۇ، يەنى بەزىلىرى، يەنى بەزى ئادەملەر ئىككى تۆگىنىڭ ئۈستىگە ماڭىدۇ، ئىككى. بەزى ئادەملەر بىر تۆگىنىڭ ئۈستىگە ئۈچ ئادەم مىنىۋالىدۇ. يەنە بەزى ئادەملەر تۆتى بىر تۆگىنىڭ ئۈستىگە ۋە 10ى بىر تۆگىنىڭ ئۈستىگە نېمە قىلىدىغان گەپ، مىنىۋالىدىغان گەپ. يەنى بۇ مىنىۋالىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرى ئاندىن كېيىن مانا ھەشر قىلىنىدۇ. مانا بۇ ئادەمنىڭ قېلىپ قالغىنىنى ئوت. ئوتچۇ نېمە قىلىدۇ؟ ھەشر قىلىدۇ. يەنى ئاخىرى دوزاخ كىرگەننىڭ، كىرگەن كاپىرلارنىڭكى ئۆزى. دوزاخنىڭكى ئۆزى ھەشر قىلىپ توپلاپ، مانا قايىل قىلىپ، قەيلۇلە قىلىدۇ. يەنى چۈشتە ئۇخلايدۇ. مانا بۇ ئوت ئۇلار بىلەن بىللە ئۇ بىر جايدىكى ئۇلار قەيلۇلە قىلدى. مانا بۇ نەدە ئۇخلىغان بولسا، ئۇ مۇشۇ يەردە ئۇخلايدۇ. ۋە ياتىدۇ بۇ ئوت ئۇلار بىلەن ئۇ بىر جايدىكى ياتتى. يەنى ئىنسانلار، مانا يەر شارىنىڭ ھەممە يېرىدىن ئوت چىقىپ، ئاشۇ ھەممە ئىنسانلارنى ئاشۇ مەھشەرگاھقا ئەكەلگەن بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئارقىدىن ئوت سۈرۈپ ئەكىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەملەرنى ھېرىپ كېتىپ، نەدە ياتقان بولسا، ئۇمۇ يېتىپ، نەدە قەيلۇلە قىلغان بولسا، ئۇ يەردە قىلىدۇ. ۋە تاڭ ئاتتۇرىدۇ بۇ ئوت ئۇلار بىلەن ئۇ بىر جايدىكى تاڭ ئاتتۇردى ۋە كەچقۇرۇن قىلىدۇ ئوت ئۇلار بىلەن ئۇ بىر جايدا كەچقۇرۇن قىلدى. يەنى نەدە كەچقۇرۇن قىلغان بولسا، نەدە ياتقان بولسا، نەدە قوپقان بولسا، ئاشۇ ئۇخلىغان بولسا، ئۇمۇ يېتىپ ئۇخلاپ، ئارقىدىن سۈرۈپ ئەكىپ، مانا ئاشۇ نېمە قىلىدۇ، ئىنسانلارنى مەھشەرگاھقىچۇ مۇشتاقچۇ ئەكېلىدۇ، دەپ، مانا مۇشتاقچۇ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىرسى ئەھلى جەننەت، ئەھلى جەننەتتىكىن بولغان كىشى ئىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاشۇنداق ھېلىقى تۆگىگە بىر، ئىككى، ئۈچ مۇنداق مىنگەن ئادەملەر ئىكەن، سەل ئۇنىڭدىن جاپا تارتمايدىغانراق. ئۈچىنچىسى ئاندىن كېيىن كاپىرلار بولغان، مۇشۇ كاپىرلار ئىكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سىلەر ھەشر قىلىنسىلەر، يەنى شۇ قەبرىدىن قوپقاندىن كېيىن مۇشۇنداق ھەشر قىلىنسىلەر، ھۇپات، يەنى يالىڭاياق بولغان ھالەتتە، ئۇرات، يالىڭاچ بولغان ھالەتتە. يەنى پۇتۇڭدا بىر كىيىدىغان بىر نەرسە يوق. ئۇرا، مانا، ھۇپات دېگەن ھاپى، ھەپا يەھپى دەيدۇ. يەنى يالىڭاچ ماڭدى دېگەن گەپ، ماڭدى دېگەن گەپ. ئۇنىڭكى ئىسىم پائىلى ھاپىن. ئۇنىڭكى جەمئىسى ھۇپات، يەنى رۇمات، قۇزات دېگەندەك. ئەمدى ئۇرات دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يالىڭاچ، يەنى قىپيالىڭاچ، ئۇچىسى كىيىم يوق. يەنى مۇشۇ ھالەتتىچۇ بولغان گەپ. بۇنىڭكى ئارىننىڭكى جەمئىسى نېمە؟ ئارىيەتۇن، يەنى ئۇرات. يەنى قىپيالىڭاچ. ئۇچىسىدا ھەر قانداق ئەر بولسۇن، ئايال بولسۇن، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئۇچىسىدا ھېچقانداق قالمايدۇ. ئاشۇ ئانىسى تۇغۇلمىدەك، ئاشۇ قىپيالىڭاچچۇ، ھەشرچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن غۇرلەن. غۇرلەن دېگەن، يەنى خەتمە قىلىنمىغان ھالەتتە. يەنى خەتمە قىلىنمىغان ھالەتتە ئاشۇنداق نېمە قىلىنىدۇ؟ ھەشرچۇ قىلىنىدۇ. يەنى غۇرلەن دېگەن گەپ ئەغرەل، ئەغرەلنىڭكى جەمئىسى ئەغرەلۇ دېگەن گەپ. يەنى خەتمە قىلغان ۋاقتىدىكى، خەتمە قىلىنمىغان ۋاقتىدىكى ئۆزىدىكى ئاشۇ ھالىتىنىڭكى ئۆزىنى ئەغرەل دەيدۇ. بۇنىڭكى جەمئىسى غۇرلەن. يەنى بۇ يەردە غۇرلەن، يەنى خەتمە قىلىنمىغان ھالەتتە دېگەن گەپ. مانا بالىنىڭكى ئۆزى تۇغۇلغاندىن كېيىن، مەلۇم مۇددەتتىن كېيىن ئۇ ئوغۇل بالىنى نېمە قىلىدىغان گەپ؟ مانا، خەتمە قىلىدىغان گەپ. خەتمە قىلغاندىن كېيىن ياكى قىز بالىنىڭكى ئۆزىنىڭ بەزى رايونلاردا مانا خەتمە قىلىشنىڭكى نېمىسى بار، ئادىتى بار. مانا ئاياللارغا نىسبەتەن نېمە ئەمەس، مۇھىم ئەمەس. ئەمما ئوغۇل بالىلارنى مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەن مۇئمىن، مۇسۇلمان دېسەك، بۇ ئىسلام دىنىمىزنىڭ شوئارى، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى خەتمىچۇ قىلىش كېرەك. مانا بۇ خەتمە دەيمىز يەنى. بۇنى خەتمە قىلمىغان بولسا، ئۇنى غۇرەن، يەنى غۇرلەن دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ نېمە دېمەك دېسە، مانا ئاشۇ بالا تۇغۇلغاندىن كېيىن، ئاشۇنىڭكى ھېلىقى ئۈسۈك، ھېلىقى ئوشۇق تېرىسىنى ئېلىۋاتقاندىن كېيىن كېسىپ، مانا بۇ تۇغۇلغاندىن كېيىن، ئاشۇ ئىنسان قانداق تۇغۇلغان بولسا، قانداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ھاياتى، يەنى شۇ ئادەمنىڭكى تۇغۇلۇش شەكلى، ئۆلگەن قەدەر، شۇ ئادەمنىڭكى ئەسلى بەدىنىنىڭكى ئۆزى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇنداق خەتمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئېلىۋاتسىمۇ، مانا شۇ قوپقان ۋاقتى ئۆزىدە شۇ ئادەمنىڭكى چۈشۈپ كەتكەن، قېلىپ قالغان، ئاشۇ يەردىكى تېرىسىنىڭ ئۆزىمۇ قوپقان ۋاقتى بىللىچۇ قوپىدۇ. يەنى بۇنى دېمەكچى. يەنى بۇ يەردە گەپ ئاشۇ. بۇ يەردە گەپ ئىنسانلارنىڭكى، مەسىلەن، ئاشۇ تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە تۇغۇلغاندىن تارتىپ ئاشۇ ئۆلگۈچە بولغان ھالەتتە بۇ ئادەمنىڭكى ئەسلى بەدىنىنى شەكىللەندۈرىدىغان بىر ھالەت بار. شۇ ھالەتنىڭكى ئۆزى شۇ پېتى قوپىدۇ. ئۇ قاۋۇ، مانا ئاشۇ خەتمە قىلمىغان ھالەتتە، يەنى بەدىنىدە قانداق بىر نەرسە بولغان بولسا، يەنى ئەسلى تۇغۇلۇش شۇنداق تۇغۇلۇپتۇ، ئەر كىشى مۇشۇنداق تۇغۇلىدۇ، مانا ئاشۇنداق. مانا شۇ پېتى شۇ تۇغۇلۇپ شۇ قوپىدىغان گەپ. تۇغۇلغاندىن كېيىن بەدەنلىرىڭ ئۇ يەر بۇ يەر ئۆزگىرىپ ياكى ئاشۇنداق خەتمە قىلغاندەك نېمە قىلغان، ئۇ نەرسىمۇ مانا شۇ پېتى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ئادەمنىڭ بەدىنى شۇ قوپىدىغان گەپ. يەنى دېمەك، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئىنسانلارنىڭكى، ئاللا تائالانىڭكى مانا تىرىلدۈرۈپ قوپۇشنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ئايرى قېلىپ قالغان ۋايرى ئەمەس. مانا بۇ ھېلىقى 5-10 ياش ياكى 20، 30 ياش، 40، 50 ياشتىكى بىر پۇت چۈشۈپ كېتىپ ياكى پۇت كېسىلىپ كېتىپ، مۇنداق قىلسىغۇ، ئۇ كېلىدۇ زادى. كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە كىچىككىنە بىر تېرىسى قېلىپ قالسىمۇ، شۇ تېرىنىمۇ ئاللا تائالا مانا ئۇنى بىلىپ، مانا ئۇ ئادەمنىڭ تېرىسى ماتى مانداقتى دەپ ئاپىرىپ، يەر شارىغا شۇ بۇيرۇق قىلىپ، شۇ ئارقىلىق ئانى چىقىرىپ، ئۇ بەدىنى شۇ پېتى نېمە قىلىدۇ، قوپتۇرۇپ ئەكېلىدۇ دېگەن گەپ بولدى. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين دېدى. قانداقكى باشلىدۇق بىز، مانا بىرىنچى قېتىم ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىرىنچى قېتىم، مانا ئاشۇ ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يارىتىشنىڭ ئۆزىنى بىز باشلىدۇق، يەنى ئانىسى تۇغقان ۋاقىتتا ئاشۇنداق قىلدۇق. بىز بۇ ئىنساننى نېمە قىلىمىز؟ قايتا ئىئادىچۇ قىلىمىز. قايتا، يەنى تىرىلدۈرۈپ، بۇ ئىنسان تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزى قانداق بولغان بولسا، ھېچقانداق بىر يېرى قالماي، ئاشۇ خەتمە قىلغان، ئاشۇ تېرىسى تارتىپ ھەممىنى ئەكىرىپ، تاشلىۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ھەممىنى بەدىنىنى چاپلاپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ، ئىئادە قىلىپ باشقىچە تىرىلدۈرىمىز. وعدا علينا إنا كنا فاعلين. بۇ بىزگە نېمىدۇر؟ ئۇ ۋەدە قىلغان ھەقتۇر، ئۇ ۋەدىدۇر. جەزمەن بىز بولغۇچىدۇر. جەزمەن بۇ ئىشنى نېمە قىلغۇچى بىز؟ ئەمەلىيەتتىچۇ بۇ ئىشنى قىلغۇچى كۈچىمىزچۇ بار. دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا ئىنسانلارنىڭكى شۇ تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا قانداق بولغان بولسا، شۇ ھەشر قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداقچۇ قوپىدىغان گەپ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بىر ئادەمنىڭكى ئەۋۋىلىكى كىيىم كىيدۈرۈلىدۇ قىيامەت كۈنىدە. قىيامەت كۈنىدە ھەممە ئادەم يالىڭاچ، مانا ئاشۇنداق ھالەت قوپىدىغان گەپ، ئەر، ئايال، چوڭ، كىچىك، ھامىلە، ھەممىسى كىيىم يوق. مانا دەپنە قىلغان ۋاقتىدا كىيىمسىز دەپنە قىلغان، يەنى ھەممىنى سالدۇرۇۋېتىپ، يەنى ئىككى پارچە يا ئۈچ پارچىلارنى ئاپىرىپ تېڭىپلا، يەنى دەپنە قىلىمىز. ئۇنى كىيىم يوق. قوپقان ۋاقتى ئۆزىدىمۇ مانا ئاشۇ كىيىمسىزچۇ قوپىدىغان گەپ. شۇ قوپقان ۋاقتى ئۆزىدە كىيىمسىز قوپقاندىن كېيىن، ئاللا تائالا ئۆزىنىڭ رەھمىتى بىلەن مەلۇم ئىنسانلارغا مانا بۇ كىيىمچۇ كىيدۈرىدۇ. مانا قىيامەت كۈنى كىم كەلتۈرىدىغان ئادەمنىڭكى بىرىنچىسى ئىبراھىم ئەلەيھىسسالامدۇر. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا كىيىم كىيدۈرۈلىدۇ دەيدۇ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللانىڭكى تەۋھىدىنى، يەنى ئاللانى دەپ ئوتقا تاشلانغان، مۇشۇ قىپيالىڭاچ قىلىپ ئوتقا تاشلانغان كىشى ئىكەن. شۇ ئوتتا ئۇ ئادەمنىڭ كىيىمى كۆيۈپ، ھەم قىپيالىڭاچ قىلىپ قىلغان بىر، يەنى ئوتتا ئۆزى كۆيمىسىمۇ، ئەمدى كىيىمى كۆيدىمۇ ئەمدى نېمە؟ يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ئازاب تارتقان ۋاقىت ئۆزىدە دىننى دەپ تۇنجى قېتىم بەك ئېغىر ئاپەت، ئازاب ئوقۇبەت قالغان كىشىنىڭكى ئۆزى ئۈچۈن شۇكەن. شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇنىڭكى مۇكاپاتىغا كىرىپ، ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا بىرىنچى بولۇپ كىيىم كىيدۈرىدىكەن. ۋە جەزمەن بىر نەچچە ئادەملەر مېنىڭكى ئەسھابلىرىمدىن. تۇتۇلىدۇ، بۇلارنى سول تەرەپكە تۇتۇلىدۇ. يەنى سول تەرەپكە دوزاخ تاشلىنىدۇ. مېنىڭ ئەسھابلىرىم دەيدۇ. ماڭا مەنسۇپ بولغان ساھابىلەر. يەنى مېنىڭ ھاياتىم بىلەن مېنى كۆرۈپ قالغان، ئىمان ئېيتقان كىشىلەر. شۇنىڭ بىلەن دەيمەن. ئۇسەيھابى، ئۇسەيھابى دەيمەن. بۇ يەردە ئۇسەيھابى دېگەن ئەسھابۇننىڭكى جەمئىسىنىڭكى تەسغىرى. يەنى مېنىڭ ئۇسەيھابى، ئۇسەيھابى دېگىنى كىچىك ھەمراھلىرىم، كىچىك ھەمراھلىرىم، ھەمراچۇقلىرىم، ھەمراچۇقلىرىم دېگەن گەپ ياكى بۇ ھېلىقى رەھمەت يۈزى ناھايىتى ئىچى ئاغرىپ كېتىپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ساھابىگە قاراپ باقسا، مانا ئۆزى ھايات ۋاقتىدا كۆرگەن ئۆز كۆزى بىلەن. ئەمدى بۇلارنى دوزاخقا تاشلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئىچى ئاغرىپ كېتىپ، مەسىلەن، ھېلىقى كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى مۇنداق ھېلىقى ئەكېلىپ قىلساق، مەسىلەن، بالىچۇق دەيدىغان ئاشۇنداق بىر نېمە، بالام دېمەي، بالىچۇق دەپ دېگەن ناھايىتى ھېلىقى مېھىر-مۇھەببەت، يەنى ياخشى كۆرۈپ كېتىپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن دەيدۇ. ئاللا تائالا ئۇلارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، نېمە دەيدۇ؟ جەزمەن ئۇلار. سېنىڭكى ئۇسەيھابى، ئۇسەيھابى دەپ، ۋاي، مېنىڭ ھەمراچۇقۇم، ھەمراچۇقۇم دېگەننىڭكى ئۆزى ھەمىشە بولدىلار، ئۇلار مۇرتەت بولدى. يەنى دىندىن قايتىپ كېتىدىغان بولدى ئۇلار ئۆزىنىڭكى تاپىنىغا تاپىنىچىلاپ، ئۇ بىر زاماندىكى سەن ئۇلاردىن ئايرىلدى. سەن ۋاپات بولغاندىن تارتىپ ئۇلار داۋاملىق دىندىن قايرىپ، ئايرىپ، مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن. دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر. دەيمەن قانداقكى دېدى ئەبدۇسالىھ، يەنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دېگەندەك مەن مۇشۇ چاغنىڭ ئۆزىدە ما گەپنى دەيمەن. ۋە كۇنتۇ ئەلەيھىم شەھىدەن ما دۇمتۇ فىھىم. دەيمەن، ئاللا تائالانىڭكى ئەل ئەزىز ھەكىم دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇيمەن. مانا ماداما بولدۇم مەن ئۇلار شاھىت بولدۇم، مەن مادامىكى ئۇلارنىڭ ئىچىدە بولغان ۋاقىت ئۆزىدە. مەن ئۇلارنىڭكى بولغان ۋاقىت ئۆزىدە مەن شاھىت، يا ئاللا، مەن ھەم ھايات ۋاقتى شاھىت. ئەمما ئۇنىڭدىن كېيىن مەن شاھىت ئەمەس. مەن ھەممىنى يەتكۈزۈپ قويدۇم، ئۇقتۇرۇپ قويدۇم، بىلدۈرۈپ قويدۇم. مانا سىزدىن چۈشكەن ۋەھىينىڭ ئۆزىنى يەتكۈزدۈم. ئانداق بولدى، ئۇنىڭدىن كېيىن كىشى مەن ئۇقمايدىكەنمەن. ئەمما مېندىكى مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئەمدى ئۆزرى بىللا دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئۆزى بۇ يەردە، مانا بۇ كىم؟ ئەسھابنى ھەممىمىز بىلىمىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھايات ۋاقىتتا، مانا شۇ پەيغەمبەر بولغان زامان تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرۈپ، ھۇزۇرىدا تۇرۇپ، مانا ئىمان ئېيتىپ، مانا مۇشۇ قالغان كىشىلەرنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى بولىدۇ؟ ئەسھابلىرى بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەسھابلىرى بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭكى ئىچىدىمۇ، يەنى مۇرتەت بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىچۇ بارتى دېگەن گەپ. ئەمدى بۇ ساھابىنىڭ ئىچىدە بۇنداق ئىش شۇ بولۇپ باقمىغان. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ۋاپات بولغاندىن كېيىن، ئەنە، يەنى قالاق ئەرەبلەرنىڭكى ئۆزى، سەھرالىق، يەنى ئۇ يەر بۇ يەردىكى ئەرەبلەرنىڭكى ئۆزى، مانا بۇ ئاغزاكى ئىمان ئېيتىپ قويۇپ، ئەمەلىيەتتە ئىمان ئېيتمىغان مۇشۇنداق بىر ئەرەبلەر بار. بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزى قانداق بولغان، ئەنە، بۇ زاكاتنى بەرگىلى ئۇنىماي، ئۇنى قىلسا بولغىنى ئۇنىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە يەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىچكى يېرىمىزنىڭ ئەتراپىدا ئىچكى مۇشۇ قالايمىقانچىلىقنى باستۇرۇش بىلەن، ئۇنى رەتلەش بىلەن بولغان. مانا مۇشۇنى دېمەكچى ئەمدى. ياكى بولمايدۇ، بۇ يەردە مۇرتەددىن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۆزىنىڭكى ساھابىلىك، يا بۇ يەر مۇرتەددىن دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇ ئەسلى لۇغەت مەنىسى شۇ ئىشلىتىۋاتقان، يەنى دىندىن يېنىپ كەتتى دېگەن گەپ، دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى بۇ يەردە ئۇ مەنە ئەمەس. بۇ يەردە مۇرتەد بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۆزىنىڭكى ساھابىلىق ئىشىنىڭكى ئۆزىدىن يۈز قىلىپ بولالماي، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار بىر خاتا، ئۆزىنىڭكى بىر ئىنسانلىق بولۇش سەۋەبى بىلەن مەن ئۆزىگە لايىق بولغان ئىشنى قىلىپ بولالمىغان. شۇ قىلىپ بولالماي، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار گۇناھ، مۇشۇنداق خاتا بىر ئىشلارنى ئۆتكۈزۈپ قويۇپ، ئاندىن كېيىن مۇشۇ دوزاخقا كىرىش مەلۇم مۇددەتتە مۇشۇنداق بولۇپ قالغان دەپ، مانا مۇشۇنداق نېمە ئالىدىغان گەپ، ئۇنى مانا بۇ ھېلىقى چۈشىنىدىغان گەپ. مۇشۇنداق چۈشىنىمىز دەيدۇ. چۈنكى ساھابىنىڭكى ئىچىدە ھېچقانداق ۋاقىت ئۆزى كاپىر بولغىنى يوق. مانا رەسمىي ئىمان ئىچىگە كىرىپ، رەسمىي ئىمان ئېيتقاندا ئۇنداق يوق. بۇ يەردىكى مۇرتەد دەۋاتقىنى، يەنى بىز تونۇلۇۋاتقان، يەنى لۇغەت، يەنى ئىستىلاھ مەنىسىدىكى دىندىن چىقىپ كېتىش ئەمەس. يەنى ئۆزىنىڭكى ھەقىقىي ھېلىقى قىلماقچى بولغان سالاھىيىتى، يەنى ساھابىگە لايىق بولغان ئىشنى نېمە قىلماقلىق ئۇلار قىلماقلىق دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەشر قىلىنىدۇ ئىنسانلارنى قىيامەت كۈنى. يالىڭاياق، يالىڭاچ ۋە خەتمە قىلىنمىغان ھالەتتە مانا مۇشۇنداق ھەشر قىلىنىدۇ، توپلىنىدۇ، ئادەملەرنىڭ ھەممىسى بىر يەرگە يىغىلىنىدۇ، دېدى. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەر كىشىلەر ۋە ئاياللار ھەممىسى يىغىلغاندا، مەن قارايدۇ ئەمەسمۇ، ئۇلارنىڭكى بەزى قارايدۇ ئەمەسمۇ، بۇ قانداق گەپ بۇ؟ ئاشتاقمۇ بولامدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئائىشە، ئىش مانا بەك قاتتىقتۇر. شۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ بەزى قاراشتىمۇ بەك قاتتىق بولۇپ كېتىدۇ. ما ئايالمۇ، ما ئەرمۇ، ماۋۇ مېنىڭ بالاممۇ ياكى ئايالىممۇ يا ما مېنىڭ ئېرىممۇ دەيدىغان ئىش ھېچقانداق ئادەمنىڭ كاللىسىغا كەلمەيدۇ. ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىشى بىلەن قالىدىغان گەپ. ئۆزىنىڭ ئىشى بىلەن مېنىڭكى ئەھۋالىم نېمە بولۇپ كەتتى، قانداق بولۇپ كەتتى دەيدىغان بولغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىش ما ئايالمۇ، ما ئەرمۇ دېگەندىمۇ بەك، مانا ئۇ ئادەمنىڭكى پۈتكۈل ئەش، يەنى بۇ ئادەم پۈتكۈل شۇ يادى نېمە بىلەن بولىدۇ؟ يا دوزاخ، يا جەننەتكە كىرىش بىلەن بولىدۇ. بۇ ئۇ يەردىچۇ ئۇ بولمايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، يا ئاللانىڭ پەيغەمبىرى، قانداق ھەشر قىلىنىدۇ كاپىرلارنى ئۆزىنىڭكى يۈزىچە قىيامەت كۈنى؟ بۇ قىيامەت كۈنى كاپىرنىڭ ئۆزىنى يۈزىچە، يەنى ماڭىدىغان تەرىپى بۇ يۈزىچە بىلەن، بۇ كاللىسى بىلەن يەرگە، پۇتى ئاسمانغا بولۇپ، مۇشۇ ھەشر قىلىنغان گەپ. بۇ قانداق ماڭىدۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر. ئايا ئەمەسمۇ؟ ئانداق بىر زاتكى ماڭغۇزدى ئۇ زات ئۇنى، مانا ئىككى پۇتنىڭكى ئۈستىدە دۇنيادا. دۇنيادا ئىككى پۇتنىڭ ئۈستىدە مانا نېمە قىلدى ئاللا تائالا؟ ماڭغۇزدى. ماڭغۇزغان بۇ زات قادىر ئەمەسمۇ؟ شۇنىڭغىكى ماڭغۇزغان ئۇ زات ئۇ كاپىرنى قىيامەت كۈنى يۈزىنىڭكى يۈزىچە. مانا ئىككى پۇتلاپ ماڭغۇزغان، ماڭغۇزۇشقا قادىر بولغان زات قىيامەت كۈنى مانا يۈزى بىلەن مېڭىشقا قادىر بولماسمۇ؟ سەن بۇنى ئويلىمامسەن؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. راست ئاشتاقچۇ ماڭىدۇ دەيدۇ. قاراپ باقساق، شۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدە شۇ يۈزلەپ، يۈزى بىلەن كېتىپ بارغانلىقىنى كۆرۈپ، بېشى بىلەن يەرگە مۇشۇنداق قىلىپ. ئۇ نېمە؟ ئۇ كاپىرلار. چۈنكى ما دۇنيانىڭكى ئۆزىدە كاپىرلار نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە توغرا بولغان ئىشنى تەتۈرلۈك قىلىقلىق. ئۇ قاۋۇل ئەمەلىيەتتە ئۇيغۇن بولغان ئىشنىڭكى ئۆزى مانا بۇ مۇئمىن مۇسۇلمان بولۇش. چۈنكى بۇنىڭغا بەرگەن ئاللا تائالا بۇنىڭغا بەرگەن ئەقىل تەپەككۇر قانداقكى مۇئمىن مۇسۇلمانلارغا بەرگەن ئەقىل تەپەككۇرغا ئوخشاش. ئۇنىڭدىمۇ ئەقىل تەپەككۇرچۇ بار. مانا بۇ ئۇنى ئىشلەتمەي، ئۇنىڭكى تەتۈرىنى ئىشلىتىپ، مانا ئۇ تەتۈر ئىشنى قىلغاندىن كېيىن، مانا مۇئمىنلار ئۆزىنىڭ تەپەككۇر، ئەقىل، ھوشىنى، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق توغرا ئىش قىلىپ، مانا توغرا تۈپتۈز ماڭغاندىن كېيىن، ما كاپىرلارنىڭ ئىشىنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ تەتۈر. قىڭغىر. قىڭغىر بولغاندىن كېيىن، مانا بۇ ئاستىن ئۈستۈن تەتۈر ئىش بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ كاپىرلارنىڭكى ھەشر قىلىدىغان ئاشۇ شەكلى قىيامەت كۈنى مانا تەتۈر بولىدىغان گەپ. قانداق بولىدۇ؟ ما ئادەمنى پۇتى بىلەن ماڭسا، ئۇنى بېشى بىلەن ماڭىدىغان گەپ. تەتۈر ئىش قىلغان كويىدا سەن دەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى. دېدى پەيغەمبەر. مەن ئۇچقۇچىدا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى دادىسى بولغان ئازەرگە. ئۇچقۇچىدا دەيدۇ. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دادىسى بولغان مۇشۇ ئازەر، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى دادىسىمۇ ياكى تاغىسىمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. ئەمدى بۇ يەردە ئازار دېگەن گەپنىڭكى ئۆزى، بەزى ئادەملەر بۇ ئازارنىڭكى ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسىنىڭكى، يەنى ئىنىسى يا ئاكىسى، يەنى تاغىسى. ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسى نېمە؟ پارخ دەمدە، پەرخ دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار. يەنى بۇ ئازار دېگەن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى. نېمە؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى. مانا بۇ. ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دادىسى تارىخ دەيدۇ، تارەخە دەپ ئاتىلىدۇ. مۇنداق دەپ قارايدۇ. ئەمدى ئۆرپ-ئادەتتە بىر ئادەمنىڭكى تاغىسى ئۆزىنى دادا دەيدىغان بىر ئادەت بار. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە دادىسى دېگەن دەيدۇ. ئەمدى ئۇنداق دېيىشتە، چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى مانا دادىسىدىن تارتىپ ئۇ چاغدا كاپىر بولماي ئوبدان ئۆتتى دېگەن ئاشۇنداق مەنىگە نېمە قىلغان، تارتىپ شۇنداق دەيدۇ. مانا قىيامەت كۈنى مانا ئۆزىنىڭكى دادىسى، يەنى تاغىسى بولغان ئازار بىلەن ئۇچرىشىدۇ. ۋە ئازارنىڭكى يۈزىنىڭ ئۈستىدە، ۋە ئازارنىڭ يۈزىنىڭ ئۈستىدە باردۇر بىر قەترەتۇن ۋە غەبرەتۇن بار. يەنى تامچىلاپ چۈشىدىغان شۇ چاڭ-توزاڭ ۋە توپا، چوپ بار. قاراپ باقسا يۈزى توپا، چاڭ-توزاڭ، مۇشتاق چوپ بولغان، مۇشتاق چوپ بار. ئەمدى بۇ يەردە قەترەتۇن دېگەن، يەنى بۇ يەردىكى توپىدىكى قارامتۇل مۇنداق بىر رەڭنىڭكى ئۆزى قەترەت دەيدۇ. بۇ يەردە غەبرەتۇن دېگەن، غۇبرەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ چاڭ-توزاڭ دېگەن گەپ. يەنى ئاشۇ يۈزى چاڭ-توزاڭدا بۇ ئادەمنىڭ يۈزى سەل قاپقارا بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. مۇشۇ ھالەتتە بولىدۇ. دېگەندىكىن ئۇنىڭغا ئىبراھىم دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام، مەن ساڭا ماڭا ئاسىي بولمىغىن دېمىگەنمىتى؟ ئەمدى كۆردۈڭمۇ مانا؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئۇنىڭ ئاتىسى. فاليوم لا ئاسىك. بۈگۈنكى مەن ساڭا ئاسىي بولمايمەن. دەيدۇ. دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدۇ. يا رەببى، جەزمەن سەن ۋەدە قىلدىڭ ماڭا شۇكى مېنى يوق، مېنى قوزغايدىغان كۈننىڭكى ئۆزىدە مېنى رەسۋا قىلمايمەن دەپ ماڭا ۋەدە قىلغان ئىدىڭ. بۇنداق بولسا قايسى رەسۋالىق بەك رەسۋالىق بولىدۇ؟ مېنىڭكى ئاتامدىكى ئەڭ يىراق، سېنىڭكى رەھمىتىڭدىن يىراق بولغان، مېنىڭكى ئاتامدىنمۇ بەك يىراق قايسى رەسۋالىق بار؟ مانا بەك رەسۋا بولۇپ كەتتىم مەن بۇ ئاتامنى مۇشۇنداق قىلىپ دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا. جەزمەن مەن ھارام قىلدىم مەن جەننەتنى كاپىرلارغا. كاپىرلارغا ھارام قىلدىم دەپ مانداق دەۋاتىدۇ. شۇڭا گەپ تۈگەيدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ ئىبراھىمغا، قارىغىن سەن. ئاندا بىر نېمەسىكى سېنىڭكى ئىككى قەدىمىڭنىڭ تەكتى دېدى. سېنىڭكى ئىككى قەدىمىڭنىڭكى، يەنى پۇتۇڭ ئاستىغا قاراپ باق دەيدۇ. قارىغاندىن كېيىن شۇڭا قارايدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، شۇنداقلا قارىسا ئۇ زىخ. يەنە بىر نېمە، بۇ ھېلىقى يىرتقۇچ ھايۋان. يىرتقۇچ ھايۋان بار، يەنى نېمە دەيدۇ؟ زابون دەيدۇ، يەنى بۇ ھېلىقى نېمە بۇ ھېلىقى، مۇشۇ ھېلىقى ئىتتىن چوڭراق بىر ھايۋان بار، ناھايىتى چىشى بەك جىق. بۇنى نېمە دەيمىز؟ كرىستال، يەنى نېمە دەيمىز ئەمدى بۇنى؟ شۇ ھايۋاندەك ئاشۇنداق سەت كۆرۈنۈشلۈك ھايۋان ئەمدى. شۇنداق بىر ھايۋان بىلەنكى ئۇ قان. قان ئارىلاش، مۇتەلەتتەھ، يەنى قان ئارىلاش تۇرغان بىر ئاشۇنداق يىرتقۇچ ھايۋاننىڭ ئۆزىنى ئاشۇ نېمە قىلىدۇ، ئۇنى تۇرىدۇ. ئاشۇنداقچە تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىت تۇتۇلىدۇ، بۇنىڭكى تۆت پۇتىنى، يەنى پۇتلىرىنى، ئاندىن كېيىن تۇتۇپ، ئاندىن كېيىن تاشلىنىدۇ، بۇ دوزاخ تاشلىنىدۇ. دەيدۇ. يەنى كاپىر دېگەنچۇ مۇشۇ. كاپىر، مانا مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئاتىسى يا بالىسى ئوبدان بولسىمۇ، لېكىن ئۇ كاپىر ئەسكى بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېچقانداق ئۇ دۇنيا ئۈچۈن ئەسقاتمايدۇ. ئۇ ئەسقاتىدىغان ئىش نېمە؟ پەقەت مۇشۇ دۇنيادا ئۇ ئادەم ئۆزى ئەمەلىي بىۋاسىتە ئەمەلچۇ قىلىش كېرەك. ئىمان ئېيتىش كېرەك، ياخشى ئىشنىچۇ قىلىش كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تەلەپ كېلىدۇ ئىنسانلار قىيامەت كۈنى. تەلەيدۇ. چۈنكى قۇياش ئەڭ يېقىن ھالەتكە كېلىدۇ. ئۇ چاغدا سايدايدىغان بىر نەرسە يوق. ھەتتاكى مانا كېتىپ قالىدۇ. مانا ئۇلارنىڭكى تەرى زېمىنغا 70 گەز يەرگىچە سىڭىپ ئاشۇ كېتىپ قالىدۇ. تەلەپ، تەلەپ. ۋە يۈگەن بولىدۇ، بۇ ياشنىڭكى ئۆزى، مانا بۇ تەرنىڭكى ئۆزى ئۇلارغا يۈگەن بولىدۇ. يۈگەن بولىدۇ دەيدۇ. يەنى يۈگەندەك بولۇپ، ئاشۇ ھېلىقى تەرلەپ، تەرلەپ، ئاشۇ مۇشۇ كۆكسى، بوينىغا كەلگەن، بوينىغا مۇشۇ ھېلىقى يۈگەندەك بولۇپ، ئاغزىغا مۇشۇنداقچە كېلىپ قالدى، گەپ قىلالماي دەيدۇ، مۇشۇنداق ھالەتتە بولدى. ھەتتاكى يېتىدۇ بۇ ھېلىقى تەرنىڭكى ئۆزى ئۇلارنىڭ قۇلاققىچە يېتىدۇ. مۇشۇنداق تەرلەپچۇ ئۆتىدۇ بۇلار، دەيدۇ. ئەمدى 70 گەز شۇ مىقداردا بۇ ئىنسانلارنىڭ ھەممىسى قوپۇپ ئاشتاق قالغاندىن كېيىن بۇ يەر دېڭىز بولغان گەپ. دېڭىز بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى يەر شارىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىڭگەدەك ئاشتاق بولسىمۇ، لېكىن ئادەملەرنىڭكى جىقلىقىدا بۇ تەرنىڭ ئۆزى شۇنداق چىقىپ تۇرغاندىن كېيىن ئاشتاق ھالەت بولغان گەپ. بەزەنلىرى ئاغزى كەلگۈچە، بەزەنلىرى قۇلاق كەلگۈچە مۇشۇنداق ھالەت تەرلەپ شۇ تەرنىڭ ئىچىدە تۇرىدىغان گەپ. ئەمدى مۇشۇنداق ئازاب ئوقۇبەتتىن، مۇشۇنداق قىيىنچىلىقتىن قۇتۇلۇشتىكى ئامالى نېمە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ يۇقىرىدا ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا سايە بېرىدىغان يەتتە خىل ئادەم بار. ئۇنىڭدىن باشقا بىر قانچە ھەدىستە مانا سايە بېرىدىغان بىر نەچچە ئادەملەر. بىز شۇنداق بولساق، شۇ كۈننىڭكى ئۆزىدە بىزگە ئۇ كۈنلەردە ئۇنداق ئازاب ئوقۇبەت، ئۇنداق قىيىنچىلىقچۇ قالمايمىز. مىقداد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مىقداد. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا يېقىن بولىدۇ كۈن، قىيامەت كۈنى مەخلۇقاتلارغا نېمە بولىدۇ؟ يېقىن بولىدۇ. مەخلۇقاتقا يېقىن بولىدۇ. ھەتتاكى بولىدۇ بۇ كۈن ئۇلاردىن. ئۇلاردىن 1 مىل مىقدارىچۇ بولىدۇ. مىل دېگەن نېمە؟ ئۇ پەلكۈچ. ياكى بولمايدۇ، پەرسەخ. ھازىرقى 1 مىل دېگەن بىر 3-4 كىلومېتىر، يەنى 1.5 كىلومېتىر ئەتراپىدا. يەنى نەيزە بويى دەيمىزغۇ، يەنى 1 مىل دېگەن ئۇ ياكى بولمايدۇ. 1.5-2 كىلومېتىر ئەتراپىدا بولىدۇ، 1 مىلنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق مىقداردا قۇياشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ بېشىچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. ۋە ئۇلاردىن دەيدۇ ئەمدى. بولىدۇ ئىنسانلار، مانا ئۆزىنىڭكى ئەمەللىرىنىڭكى مىقدارىغا ئاساسەن بولىدۇ تەرنىڭ ئىچىدە. تەرنىڭ ئىچىدە ئۆزىنىڭ مىقدارىغا ئاساسەن بولىدۇ. يەنى ئۇ ئادەملەرنىڭ ئۆزى دۇنيادا قانچىلىك ئەمەل قىلغان بولسا، ئەمىلى جىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تەر دېگەن تېخى ئاز بولىدىغان گەپ. ئەمما ئەمىلى ئاز بولغانچە بۇ تەرنىڭكى ئۆزى بەزەنلەرنىڭكى ئوشۇققا، بەزەنلەرنىڭ تىزىغا، بەزەنلەرنىڭ كىندىككە، بەزەنلەرنىڭ كۆكسىگە، بەزەنلەرنىڭ كىگىدىككە، بەزەنلەرنىڭ ئاغزىغا كەلگۈچە مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇ ئەمەلگە باغلىقچۇ ئاشۇنداق بولىدىغان گەپ. ئۇلارنىڭ ئىچىدە بىرسى بولىدۇكى، مانا، ئۇ بولىدۇ، مانا، ئۇ ئىككى ئادەم، ئۇ ئادەمنىڭ ئىككى ئوشۇق كىشى. ۋە ئۇلارنىڭ ئىچىدىن بىر ئادەمكى بولىدۇ، ئۇ ئۆزىنىڭكى، مانا، ئىككى تىزىغىچىلىك. ئۇلارنىڭ ئىچىدىن بولىدۇ، مانا، تەر، نەدە بولىدۇ؟ ئۆزىنىڭكى مۇشۇ بەل، مانا، مۇشۇ پىدە، يەنى كەمەر تۇتىدىغان ئىشتان باققۇچىلىك. ۋە ئۇلاردىن بىر كىشى باركى، مانا، بولىدۇ. مانا ئۇ تەرنىڭكى ئۆزى ئۇلارغا، مانا ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغ يۈگەن بولىدۇ. يەنى يۈگەن بولىدۇ، بۇ يۈگەن بولماقلىقى. يەنى يۈگەندەك ئاغزىغىچۇ سېلىنىدۇ، ئاغزىغا. مۇشۇ كەلگۈچە كىرىپ، گەپ قىلالمايدىغان، كىپ بولغۇچە ئاغزىغا كىرىپ كېتىدىغان مۇشۇنداق ھالەتچۇ بولىدۇ. دەيدۇ. ئۇ ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن ئاغزىغا ئىشارەت قىلدى. يەنى مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق تەر، مۇشۇنداق ھالەت شۇ تەرنىڭ ئىچىدە شۇ تۇرىدۇ. بۇ تەرنىڭكى قانداق بولۇشى، مانا ئوشۇققىچە بولۇشى، تىزىق بولۇشى، مانا مۇشۇ ئىشتان باققۇچىلىك بولۇشى، كۆكسى بولۇشى، ھەممىسى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمەلگە باغلىق. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئەمىلى ناھايىتى جىق بولۇپ، خاتا ئىشنى قىلمىغان، مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا ئۇ ئادەمگە ۋۇجۇدىدىن تەر ئاز چىقىپ، ئۇ چاغ ئوشۇق كەلگۈچە بولغان گەپ. ئۇنىڭدىن سەل ئوشۇق كەلگۈچە بولغان گەپ. ئۇنىڭدىن سەل ئاز قىلىپ قالغان بولسا، ئۇ چاغ ھارام ئىشنى، مانا ئۇنى قىلىپ قالغان بولسا تىزغىچە. دېگەندەك، مانا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ ئاللا تائالا، ھەي ئادەم دەيدۇ. ھەي ئادەم دېگەندىن كېيىن دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، لەببەيك ۋە سەئدەيك ۋەل خەير كۇللۇ بىيەدەيك. خوش، سېنىڭ ئالدىلىرىدا مەن، ئەي ئاللا. ياخشىلىق، ياخشىلىقنىڭكى ھەممىسى سىلىدە. دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئەخرىج بەسەن نار. چىقارغىن سەن دوزاخقا كىرگەن جامائەتلەرنى چىقار، دەيدۇ. چىقارغاندىن كېيىن مانا دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، نېمە بەسەن نار؟ بەئسۇننار. يەنى ئوتقا كىرىدىغان جامائەت، بەئس يەنى قوشۇن دېگەن گەپ. ئوتقا كىرگەن بۇ جامائەت دېگەن نېمە دېگەن گەپ بۇ دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا. مانا ھەر 1000 ئىنساندىن، مىن كۇللى ئەلپىن، ھەر 1000 ئىنساننىڭكى ئۆزىدىن 99-نى چىقار. بۇ بەئسۇننار بولىدۇ. يەنى سېنىڭكى پۇشتۇڭدىن چىققان 99 ئادەمنىڭ ھەممىسى دوزاخقا كىرىدۇ. ئەمما ئۇنىڭكى بىرى جەننەتكە كىرىدۇ، دەيدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قېرىپ كېتىدۇ كىچىك بالا. چېچى ئاقىرىپ، مۈكچىيىپ، ئاشۇ دەرد ئادەمنىڭ شۇ كۈننىڭ ئۆزىدە. مانا ئاللا تائالا شۇنداق دېدى شۇ نېمىدە. ۋە ئايەت مۇنداق دېدى. ۋە تەزەئۇ كۇللۇ زاتى ھەملىن ھەملەھا. مانا قويىدۇ، ھەر قانداق ھامىلىدار ئايالنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قورسىقىدا بالىنى قويۇۋاتىدۇ. بۇ بالا چۈشۈپ كېتىدۇ، ئازاب ئوقۇبەتنىڭ شۇنداق يامانلىقىدىن. ۋە كۆرىسەن ئىنسانلارنى مەست كۆرىسەن. لېكىن ئۇلار ھەقىقىيچۇ نېمە ئەمەس، مەست ئەمەس. لېكىن ئاللانىڭ ئازابى نېمە؟ ئۇ قاتتىق. مانا ئاللانىڭ ئازابى ئۇ كۈنى بەك قاتتىق بولغانلىقىدىن ھەممىدە ئازاب چىدىيالماي، ئاي، مەستەك قالغان گەپ. لېكىن ئەمەلىيەتتە مەستچۇ ئەمەس. ئازابنىڭ قاتتىقلىقى مۇشۇنداقچۇ بولغان كۈن ئۇ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، رەئەينا ۋە ئەييۇنا زالىكەل ۋاھىد. مانا بىزنىڭ قايسىمىز شۇ بىر، يەنى جەننەتكە كىرىدىغان، دوزاخقا 99 كىرىدىكەن، 999. ئەمدى بىرسى جەننەتكە كىرىدىكەن. ئاندا بولغاندىن كېيىن شۇ بىزنىڭكى ئاشۇ بىرسى، يەنى جەننەتكە كىرىدىغان بىرسى كىم ئۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبشىرۇ، خوش خەۋەر بېرىڭلار. جەزمەن سىلىنىڭكى ئىچىڭدە بىر كىشى بار. يەنى سىلى مۇسۇلمانلار ئىچىدە بىر كىشى بار. ۋە يەجۇج، مەجۇجدا 1000 كىشى بار، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، يەجۇج، مەجۇج شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پۇشتىدىن چۈشكەن، يەنى ياپەس دەپ ئاتىلىدۇ. شۇنىڭكى چۈشكەن بىر نېمىسى ئۇ بالىلىرى. مانا بۇ بالىنىڭكى كىم ئىكەنلىكى بىزگە نامەلۇم. يەنى بۇ بىز مۇئەييەن بىر نەرسە يوق. لېكىن قىيامەت ئاخىرى بولغان، يەنى قىيامەت يېقىنلىشىپ قالغاندا بۇ چىقىدۇ. يەنى بۇنىڭكى سانى بەك جىق ئەمدى. ئىنسانلاردىكى ھازىر ياشاۋاتقان ئىنسانلاردىن بەك جىق چىقىدۇ. يەنى ئۇلارنىڭكى ھەممىسى دوزاخقا كىرىدۇ. يەنى ئۇلارچۇ شۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇر. ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسىلەر ئەھلى جەننەتنىڭ تۆتتىن بىرى بولۇشىنى ئۈمىد قىلىمەن. دېگەندىن كېيىن تەكبىر ئېيتىپ كەتتۇق. ئاللاھۇ ئەكبەر دەپ كەتتۇق. مانا مۇشۇنداق ياخشى بىر ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە خۇشاللىق، مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ تەكبىر ئېيتىش نېمىسى باركەن، ئادىتى باركەن. بۇ بىر سۈننەتكەن. ھازىرقى دەۋردىكىدەك بۇ دەۋرگە خاس ئەمەس يەنى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈمىد قىلىمەن، شۇكى بولۇپ قالغان جەننەتنىڭكى ئەھلى ئۈچتىن بىرى بولغايسىلەر دېگەندىن كېيىن يەنە تەكبىر ئېيتىپ كەتتى خۇشال بولۇپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسىلەر ئەھلى جەننەتنىڭ يېرىمى بولغايسىلەر دېگەندىن كېيىن يەنە تەكبىر ئېيتتۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئەنتۇم فىنناسى ئىللا كەششەئرەتى سەۋدا فى جىلدى سۇرىن ئەبيەد. مانا ئەمەسسىلەر ئادەملەرگە نىسبەتەن پەقەت بىر قاپقارا بىر تۈككە ئوخشايسىلەر. مانا بۇ ئاپئاق ئاشۇ ئۇژىنىڭكى تېرىسىدىكى. يەنى ئاشۇ ئۇژا، يەنى ئەركەك بۇقىنىڭكى، يەنى ئۇژىنىڭكى، كالىنىڭكى ئاشۇ قاپقارا تېرىسى بولغان بولسا، ئۇنىڭ ئىچىدە قاپقارا كالا بولغان بولسا، شۇنىڭكى ئىچىدە بىر دانە ئاق تۈك بولىدۇ، يەنى ئاز. يەنى سىل شۇنىڭغا ئوخشاش، قالغان ئادەمگە نىسبەتەن شۇنداق ئاز دەيدۇ. ياكى بىر ئاق تۈككە ئوخشايسىلەر، مانا قارا، نېمىگە ئوخشاش؟ قارا بىر ئۇژىنىڭكى تېرىسىدىكى. مانا قارا ئۇژىنىڭكى تېرىسىدىكى بىر ئاپئاق تۈككە ئوخشايسەن ياكى نېمىگە ئوخشايسەن؟ مانا قارا بىر تۈككە ئوخشايسەن، ئاپئاق ئۇژىنىڭكى. يەنى ئاپئاق بىر ئۇژا بولغان بولسا، ئۇنى بىر تال قارا تۈككەن بولسا، ناھايىتى ئاز، يەنى يوق. شۇنداق ناھايىتى ئاز. ياكى بولمايدۇ، قارا بىر ئۇژا بولغان بولسا، ئۇنىڭ ئىچىدە بىر ئاق تۈككەن بولسا، شۇنىڭغا ئوخشايسەن، ناھايىتى ئاز سىلەر. يەنى دېمەك، 1000 ئادەمدىن 999ى دوزاخقا كىرسە، بىر ئادەم سىلەر جەننەتكە كىرگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ يەنە؟ بىز شۇ دوزاخقا كىرگەن ناھايىتى جىق، جەننەتكە كىرگەن ئاز دېگەن گەپ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز، ئاڭلىدىم مەن دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ئاچىدۇ، بىزنىڭكى رەببىمىز ئۆزىنىڭكى پاقالچىقىنى ئاچىدۇ. بۇ يەردە مۇشۇنداق بىر نەچچە قاتار دېيىلدى. مانا مۇشۇنداق ئاللاغا ئىسپات قىلىنغان مۇشۇنداق ئەزايۇ نېمە بولغان بولسا، بىز ئۇنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكى، ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىمانچۇ ئېيتىمىز. بىز ئەمدى پاچاق، يۈز، قول دېگەننى بىلىمىز. ئەمما ئاللاغا نىسبەتەن ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئاللاغا ئۆزىگىچۇ مۇپەۋۋەز. ئاللاغا تاپشۇرىمىز. مانا بۇنى مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. مۇشۇنداق چۈشەنسەك، ئۇ چاغدا ئەڭ ساغلام، ئەڭ توغرا بىر شەكىلدە چۈشەنگەن بولىمىز. ئەمدى بۇنى تەۋىل قىلىپ، ئۇ چاغدا بىزنىڭ رەببىمىز مانا ئۆزىنىڭ پاقاچىقىنى ئاچىدۇ دېگەن گەپ. مانا ھەر قانداق ۋاقتىمىزدا ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا جىددىيلەشكەن ۋاقتىمىزدا، بولۇپمۇ ئەرەبلەر، باشقا مىللەتلەرمۇ بار. بىر ئىشقا ناھايىتى جىددىي تۇتۇش قىلىپ، بولۇپمۇ دېھقانچىلىق ئىشلارنىڭكى ئۆزىدە، مانا سۇ تۇتىمەن دېگەن ۋاقتىمىزدا ھەممە ئادەم ئاشۇ، مانا مۇشۇ ئىشتانلىرىنى تۈرۈپ، ئاشۇنداق بىر ئىش، جىددىي ھالەتتە شۇ تۇرىدۇ. مانا بۇ جىددىي ھالەتلەرنى بىلدۈرۈشنى ئىپادىلەشتە، مانا مۇشۇ تىلنى قوللىنىدۇ. قوللانغاندىكى بۇ نېمە ئەدەبىي شەكىلدىكى بىر ئىپادىلەش. ئانداق بولغاندىكى بۇ ئىپادىلەشنىڭ ئۆزى، يەنى دېمەك، يەنى بۇ يەردە ئاللا ئۆزىنىڭكى پاقاچىقى يوق. يەنى ئۇنداق ئىسپاتلىمايمىز، ئۇ جىسىم يوق. ئۇنداق بولغاندىكى بۇ نېمە دېمەكچى؟ يەنى ئاللا تائالا ھەممە ئىشنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى جىددىي ھالەتتە ئېلىپ بارىدۇ دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن سەجدە قىلىدۇ. مانا ئاللا تائالاغا ھەر مۇئمىن، مۇئمىن ئايال شۇ سەجدە قىلىدۇ. سەجدە قىلغاندىن كېيىن قېپ قالىدۇ. سەجدە قىلالماي. ئاندا بىر كىشىگە بولغان سەجدە قىلدى دۇنيادا رىيا ۋە سۇمئەت جەھىتىدىن. مانا سەجدە قىلىشتا، ناماز ئوقۇشتا، مانا ئىنسانلار مېنى ناماز ئوقۇسۇن دەپ قالسۇن. مەن بۇ يا ۋە ئىنسانلارغا ئاڭلىتىپ مۇشتاقچۇ ناماز ئوقۇي دەپ خەقنى دەپ ئوقۇدى. ئەمما ئاللانى دەپچۇ ئوقۇمىدى. رىياكارلىق قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاغا شۇ سەجدە قىلالمايدۇ. پەس بارىدۇ بۇ ئادەم، تا شۇ سەجدە قىلىمەن دەپ بارىدۇ. بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەس يانىدۇ. بۇ ئادەمنىڭكى دۈمبىسى بىر تاباق بولۇپ. يەنى بىر تاباق، بىر قات بولۇپ. يەنى بىر قات تۈپتۈز شۇ، مۇشتاق تۇرغان. سەجدە قىلمىدى، مۇنداق قىلسام تۇرالماي، قالالماي دەيدۇ. مۇشتاق بولۇپ قالىدۇ دەيدۇ. يەنى دېمەك، شۇ ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىدا ئاللاغا سەجدە قىلىشتا، ئۇ ئادەمنىڭكى سەجدە قىلىشقا ئىمكانىيىتى بولۇشى ما دۇنيادىكى ناماز ئوقۇپ، سەجدە قىلىپ داۋاملىق ئادەتلەنگەن كىشىگە بولىدۇ. ئەمما ئۇنداق قىلمىغان شۇ ئۇ يەردە بولالمايدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن كېلىدۇ بىر ئادەمكى ناھايىتى يوغان، سېمىز، مۇشۇنداق بىر ئادەم قىيامەت كۈنى كېلىدۇ. يەنى ئۇ دۇنيادا ئەنە تۇغۇلغان تارتىپ ئۆلگۈچە بولغان ھالەتتە ئاساس ئاش بەدەننىڭكى قايسى بولغان بولسا ھەممىنى ئەكېلىدىغان گەپ. سېمىز بولسا سېمىز، ئورۇق بولسا ئورۇق، قېپ قالغان يەر بولسا ھەممىنى شۇ يەردە كېلىدىغان گەپ. كەلگەندىكى شۇنىڭ ئىچىدە ھەر يوغان سېمىز ئادەملەر كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەملەرنىڭكى ئۆزى سېمىز ئادەم. مانا جىڭلانمايدۇ، ئاللانى باراۋەر بولمايدۇ. بۇ سېمىز ئادەم ئاللانىڭ دەرگاھىدا بىر پاشنىڭ قانىچىلىك بىر باراۋەرچۇ بولمايدۇ ئېغىر. ھېچقانداق بىر نەرسىچۇ كەلمەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئوقۇڭلار، مانا، مۇشۇ ئايەتنى ئوقۇڭلار. فلا نقيم لهم يوم القيامة وزنا. بىز ئۇلار ئۈچۈن قىيامەت كۈنى مانا ھېچقانداق بىر ئېغىرلىقچۇ تۇرغۇزمايمىز. ئاشۇنداق سېمىز، ئاشۇنداق بىر ئادەم كىشىگە دېگەن شۇ ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ يوغان ھالەتكە كەلسە، ئۇنىڭكى دۇنياغا بارغان ۋاقتىمىزدا سېمىزلىكى بىر جىڭغا توختاپ، جىڭغا ئېغىر مۇنداق كېلىدىغان ئىش يوق. ئۇ يەردە ئېغىر يېنىك كېلىدىغان ئىش نېمىگە؟ ئۇ ئادەمنىڭ بەدىنى جىڭلىنالمايدۇ. ئۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمىلى جىڭلىنىدۇ. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشۇ ئايەتنى ئوقۇدى. يوم تحدث أخبارها. شۇ كۈننىڭ ئۆزىدە مانا سۆزلەپ بېرىدۇ. شۇ زېمىن ئۆزىنىڭكى خەۋەرلىرىنى، ئۆزىنىڭكى خەۋەرلىرىنى سۆزلەيدىغان كۈن ئۇ قىيامەت كۈنى دېگەن ئايەت ئەمدى. دېگەندىكىن بۇ ئايەتنىڭ مەنىسى شۇنداق دەپ دېدى پەيغەمبەر. ئايا بىلەمسىلەر نېمە ئۇ زېمىننىڭ خەۋەرلىرى دېگەن نېمە ئۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدىلەر ساھابىلەر، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەك، دېدى پەيغەمبەر. جەزمەن زېمىننىڭكى خەۋىرى، خەۋەرلىرى شۇ. شۇ، يەنى گۇۋاھلىق بېرىدۇ بۇ زېمىن ھەر قانداق بىر بەندە، ئەر ۋە ئايالغا ئانداق بىر نېمەسىگە ئەمەل قىلدى بۇلار زېمىننىڭكى دۈمبىسىدە. زېمىننىڭكى دۈمبىسىدە قانداق بىر ئەمەل قىلغان بولسا، مەيلى بولسۇن، ئەر بولسۇن، مەيلى ئايال، چوڭ كىچىك بولسۇن، مانا شۇ قىلغان ئەمەلنىڭ ئۆزى مانا نېمە بېرىدىغان گەپ، خەۋەر بېرىدىغان گەپ شۇ چاغنىڭ ئۆزىدە. زېمىن خەۋەر بېرىدۇ. زېمىن خەۋەر بېرىپ، يەنى دەيدۇكەن شۇ زېمىن، ئەمەلە ئەلەييە كەزا ۋە كەزا يەۋمە كەزا ۋە كەزا دەيدۇ. مېنى ئىشلىدى، پالان ئادەم مېنىڭكى ئۈستۈمدە پالان ئىشنى، پالان كۈنى، پالان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق شۇ ئىش قىلغانتى. مېنى ماڭغانتى، ئۇرغانتى، تىللىغانتى، ھەققىنى يېۋالغانتى، زىنا قىلغانتى، مېنى ناماز ئوقۇمىغانتى، دېگەندەك مۇشۇ ئىشنىڭ ھەممىنى بىز ھەم زېمىندا ياشايمىز. زېمىندىن چىقىپ كېتىش قەتئىي ئىمكانىيىتىمىزچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ زېمىننىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن مۇشۇ زېمىننىڭكى ئۆزى بىزنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىمىز ھەممىنىچۇ ئۇ دۇنيادا گۇۋاھلىق بېرىدىغان گەپ. دەپ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن بۇ، ئۇ زېمىننىڭكى خەۋەرلىرى شۇ، مۇشۇ. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس سەھىھ ھەسەندۇر. يەنى غەرىب، يەنى سەھىھ، غەرىبتۇر دېدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۆلىدۇ، مەگەر پۇشمان قىلىدۇ. يەنى ھەر قانداق ئۆلگەن ئادەم ئۆلۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ پۇشمان قىلىدىغان گەپ. دەيدۇ، دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، دېدى ساھابىلەر. بۇنىڭكى پۇشمان قانداق بولىدۇ؟ يەنى ھەر قانداق ئادەم دېگەندىكىن كاپىر بولسۇن، مۇئمىن بولسۇن، ياخشى بولسۇن، ئەسكى بولسۇن، ھەممىسى پۇشمان قىلىدىغان گەپ. دېگەندىكى ساھابىلەر بۇ پۇشمىنى قانداق بولىدۇ، بۇلار پۇشمان قىلىشى دېسە، دېدى پەيغەمبەر. ئەگەر ئۇ ئادەم ياخشى ئىش قىلغان ئادەم بولسا ما دۇنيادا، پۇشمان قىلىدۇ ئۇ ئادەم، شۇكى بولمىغاي ئۇ ئادەم، مېنى زىيادە قىلغان بولمىغاي. مەن نېمە ئۈچۈن ياخشى ئىشنى زىيادە قىلمىغاندىمەن، جىق قىلىۋالمىغاندىمەن، بەك جىق قىلىۋالسام بولمامدۇ، ئۆمرۈم بار، ۋاقتىم بار، مەن مۇشۇنداق ئىمكان بار تۇرۇپ، نېمە ئۈچۈن بەك جىق يەنە ياخشى ئىشنى تېخىمۇ جىق قىلىۋالماپتىمەن، قىلمىغاندىمەن دەپ پۇشمانچۇ قىلىدۇ. مۇنداق دەپ پۇشمان قىلىدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم ئەسكى ئادەم بولسا، ناچار ئادەم بولغان بولسا، پۇشمان قىلىدۇ بۇ ئادەم، شۇكى بولمىغان بولسا، ئۇ ئادەم، مەن شۇكى، مەن بولماپتۇ، ئۇ ئادەم تارتماپتۇ ئۆزىنى ھارام ئىشلاردا. مۇشۇ خاتا، ھارام، گۇناھ، مەسىيەتتىكى ئۆزى، ئۆزىنى تارتماپتۇ. نېمە ئۈچۈن تارتمىغاندىمەن ئۆزۈمنى؟ نېمە ئۈچۈن قويۇۋەتكەندىمەن؟ نېمە ئۈچۈن ھاراقنى ئىچكەندىمەن؟ نېمە ئۈچۈن غەيۋەت قىلغاندىمەن؟ نېمە ئۈچۈن ئالدىغاندىمەن؟ نېمە ئۈچۈن ۋەدەمگە تۇرمىغاندىمەن؟ نېمە ئۈچۈن يالغان گەپ قىلغاندىمەن؟ نېمە ئۈچۈن خەقنى ھاقارەت، كەمسىتىپ مۇشۇنداق قىلغاندىمەن دەپ، نېمە ئۈچۈن ئۆزۈم تارتمىغاندىمەن ھارام ئىشلاردىن دەپ چوڭ پۇشمان قىلىدىغان گەپ. چۈنكى ئۇ دۇنيادا ھەممە ئىشنى ئېنىق كۆرىدۇ-دە ئەمدى ئۇ يەردە. شۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەشر قىلىدۇ ئىنسانلارنى قىيامەت كۈنى ئۈچ سىنىپ قىلىپ. ئۈچ سىنىپ. بىرسى، بىر سىنىپكى ئۇ پىيادە ماڭىدىغان. پىيادە ماڭغان، راغىب، باشتىكى راغىب. راھىب دېگەن شۇ. ئىككىنچىسى، مانا ئىككى، يەنە بىر سىنىپ بار، ئۇ ئۇلاق مىنىپ. مانا ئاشۇ تۆگە مىنىپ دېدى، ئىككىلەپ، ئۈچلەپ، تۆگە مىنىدىغان ئادەملەر بار. يەنە بىر ئادەم بار، يۈزنىڭكى يۈزىچە. يەنى ئوت قوغلايدىغان ئادەملەر. مانا يۈزنىڭكى يۈزىچە، ھەشر قىلغان يۈزىچە ماڭىدىغان، قاراپ باقسا، پۇتى ئاسمانغا، ئۆزىنىڭ بېشى يەردە. مانا مۇشۇنداق ھەشر قىلىنىدۇ. دېگەندىكىن دېدى، يا رەسۇلاللا، قانداق ماڭىدۇ ئۇلار يۈزىنىڭ يۈزىچىلەپ قانداق ماڭىدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يۈزىچىلەپ، بېشىنى يوقۇپ يۈزىچىلەپ مۇشۇنداق ماڭىدىغان گەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، جەزمەن ئانداق بىر زاتكى ئۇ زات ئۇلارنى ئۆزىنىڭكى قەدەملىرىدە، مۇشۇ دۇنيادا قادىر بولغان زات، كۈچ يەتكەن زات قادىردۇر ئۇلارنى ئۆزىنىڭكى يۈزىگە ماڭغۇزۇشقا نېمە ئۇ قادىر. قانداق پۇتقا مانا ھەممە ئادەم ماڭغۇزى ئاللا تائالا. بۇنى كۈچ يەتكەن ئادەم يۈزى بىلەن ماڭغۇزۇشقا كۈچ يەتمەمدۇ؟ يېتىدۇ. ئەمما جەزمەن ئەمدى يۈزى بىلەن ماڭغاندىن كېيىن قاراپ باقسا قانداق بولدى ئەمدى ئۇ يەردە دېگەن ھەر خىل نەرسە بار زېمىندا دېگەن شۇنداق تىكەن بار، يەنە نېمە بار. ئەمما جەزمەن بۇلار ئۆزىنى ساقلايدۇ ئۇلار. مانا ئۆزىنىڭكى يۈزلىرىنى، ئۆزىنىڭكى يۈزلىرى بىلەن نېمىدىن ھەر قانداق مانا ئېگىز ۋە تىكەندىنچۇ ئۆزىنى، شوخىدىن ئۆزىنىچۇ يۈزىنى ساقلايدىغان گەپ. ۋاي مۇشۇ يەردىن يۈزۈمگە تېگىپ كەتمىسۇن، ۋاي ئانداق بولمىسۇن، ما يەردە ئېگىز پەس ھەر قوتۇ يەرلەر بار، ئۇ يەرگىچۇ بولۇپ كەتمىسۇن دەپ مانا ئاشتاق قىلدى بۇ كاپىرلار دەيدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە خۇشال قىلسا ئۇ ئادەم شۇكى قارىغاي، قىيامەتكىچىلىك، قىيامەتكە قارىغاي، گوياكى ئۇ قىيامەت مەن رەئا رەئيۇ ئەينىن. يەنى ئۆز كۆزۈم بىلەن بىر كۆرۈپ باقاي، قىيامەت قانداق بولىدىكىن دەپ، مۇشۇنى بىر ئۇ ئادەم مۇشۇنى ياخشى كۆرۈپ، مەن بىر مۇشۇ دۇنيادا قىيامەتتىكى مەنزىرە قانداق بولىدىكىن، مەن ئۆز كۆزۈم بىلەن بىر كۆرۈپ باقسام بولدى دەپ، مەن مۇشۇ تەرەپكە مۇشۇنى قوشۇۋالغان ئادەم بولسا قانداق قىلسۇن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئوقۇسۇن، تۆۋەنكى سۈرىنى ئوقۇسۇن. تۆۋەنكى سۈرىنى ئوقۇپ، مەنىسىنى چۈشىنىپ، مۇشۇنداق رەسمىي ئىخلاستا ئوقۇسا، ئاندىن كېيىن قىيامەتنىڭ قانداق بولغانلىقىنى رەسمىي كۆز ئالدىغا كېلىدۇ دەيدۇ. ئۇ قاۋۇ. بىرىنچى، إذا الشمس كورت، سۈرە تەكۋىر. ئىككىنچىسى، إذا السماء انفطرت. ئۈچىنچىسى، يەنى ئىنفىتار. ئۈچىنچىسى، مانا، إذا السماء انشقت. مانا بۇ سۈرە ئىنشىقاق. مانا مۇشۇ ئۈچ سۈرىنى ئوقۇسا، بۇ ئادەم قىيامەت كۈنى قانداق بولىدىغانلىقى مەنزىرىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى كۆزى بىلەن كۆرىدىغاندەك بولىدۇ، دېدى. يەنى، دېمەك، بىز مۇشۇنى بىلمەكچى بولساق، قىيامەت قانداق بولىدىغان بولسا، مۇشۇ سۈرىنى ئوقۇپ، چۈشىنىپ، ئالدىرىماي، ئوقۇساق بىلىمىز ئەمدى مەنزىرىنى. ئۈچىنچى پەسىل. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر. جەزمەن سادىقى مەسدۇق. يەنى، جەزمەن راستچىل. ھەم راستچىللانغان. مانا ئۇ كىشى كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ماڭا ھەدىس بايان قىلىپ بەردى. شۇنداق دەپكى جەزمەن، ئىنسانلار ھەشر قىلىنىدۇ ئۈچ جامائەت بولۇپ. بىرسى بىر جامائەت باركەن، بۇ بىر جامائەتكە ئۇلار مانا مىنگۈچى تائىمىن كاسىن. مانا ئۇلارنىڭكى ئۆزى تامىقان، يەنى بىر نەرسە تائامەن، بىر نەرسە يېگەن. ھەم ئۇلار كاسىن، كىيىم كىيگەن ھالەتتە. بىر تۈرلۈك ئادەملەر باركەن، بىر نەرسە ئەگەر يەيدۇ، يۇقىرىقى ھەدىسنىڭكىدەك، يەنى زېمىننىڭكى ئۆزى نان ھالەتكە كېلىپ، ناننى يەيدۇ دېدۇق. مانا ئاشۇنداق ناننى يەپ، ئۇلارغا ئانىغا سىنچاينىڭ ئورنىدا بولۇپ، مۇشۇنداق قىلغان بىر تۈركۈم ئادەملەر بار. بۇ دا ھەشر قىلىنىدۇ. مانا يەنە بىر ئىنسان بارلاركى، ئۇلارنى پېرىشتە، ئۇلارنىڭكى يۈز چىلىم قىلىدۇ، تارتىپ سۆرەيدۇ. يۈز تارتىپ، يۈز سۆرەپ ئاپىرىپ، پۇتىنى تۇتقاندىن كېيىن يۈز سۆرەپ ئاپىرىپ، مۇشۇنداق چوقۇلىدۇ. ۋە ئۇلارنى دوزاخ ھەشر قىلىدۇ. دوزاخ ئەتراپىغا كىرىپ، دوزاخنىڭ ئۆزى بۇلارنى شۇ مەھشەرگاھقا توپلايدۇ. ئۈچىنچى ئادەم، مانا باركى بۇلار بىر جامائەتكە، پەۋج دېگەن جامائەت، ئەفۋاج دېگەن جامائەت بولىدۇ، يەنى. پەۋج دېگەن مۇفرەت، ئۇنىڭكى جەمئىسى ئەفۋاجەن، ئەفۋاجۇن. مانا يەنە بىر جامائەت باركى، ئۇلار ماڭىدۇ ۋە تىرىشىدۇ ۋە تاشلايدۇ ئاللا تائالا ئاپەتنى دۈمبىسىگە. دۈمبىسىگە ئاللا تائالا ئاپەتنى نېمە قىلغان گەپ؟ تاشلايدىغان. ئۇلارنىڭ ھەممىسى دۈمبىدە بىر خىل ئاپەت، ئېغىرلىق بار، ماڭالماي، جاپا تارتىپ، ئاشۇنداق قىلىدۇ. بەس، باقىي قالمايدۇ. ھەتتاكى جەزمەن بىر كىشى ھەر ئاينى بولغاي، ئۇنىڭ ئۈچۈن بىر باغچە بېغى بولغاي، كى بەرگەي بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ باغنى، ئاشۇ بىر تۆگىنىڭكى باراۋىرىگە. تۆگىنىڭ باراۋىرىگە بەرسە، مەن بۇ دۈمبەمگە بىر نەرسە ئارتىپ قويۇپ، مەن مۇشۇنداق ئېغىر ماڭالمايۋاتىمەن ھازىر. بىر مىنىۋالىدىغان بىر نەرسە بولسا، ئاشۇ تۆگىنى ئالىدىغانغا بوپتۇ. يوغان بىر باغچام بولسا، ھەممىنى بېرىۋالسا، ماڭا بىر مىنىدىغان نەرسە بولۇپ كەتسە ئىكەن، دەپ كېتىدۇ. ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە بولالمايدۇ، ئۇ كۈننىڭ ئۆزىدە قادىرچۇ بولالمايدۇ. كۈچ يەتمەيدۇ دەيدۇ. يەنى بۇلار كىم؟ مانا شۇ پاسىق، ئۆزى مەن مۇئمىن مۇسۇلمان دەپ، مانا ياخشى ئەمەللەرنى قىلىپ، يامان ئەمەللەرنى يانمىغان مۇشۇنداق كىشىلەر. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ بابنىڭكى ئۆزىدە ئىنسانلارنى ھەشر قىلىشتا قانداق ھەشر قىلىنىدۇ؟ قانداق قوپىدۇ؟ قانداق بولۇپ مانا مەھشەرگاھقا بارىدۇ؟ دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستە دەپ بەردى. يەنى بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، مۇشۇنداق بولىدۇ دەپ ئىشىنىمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. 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 رب العالمين.